السلام عليكم. هل بيا برخان شغل ما ينتع مي مان سالا يجري حال شاشك تان مشت غندسي نو فروري جاك بو برس بود وقت بو قريب قريب تين چاري كن دي تقبل نام خوري درين جاك بو شكر 10 فروري 2023 درين ديتي کا قريب قريب دخصا 9 بجا شنیو تان شانا موتوك لانس رستانا باران رحمت ایک فٹ لکانی اون سے دوک چھانا می منگل دا سو لگا دی نمکوری حال چال چک مصور بیت ندی حسابی نمکور سی گاو یل چیا مہم میوتنا چھانا تجربہ شوک انشاءاللہ دعا سان بچا نمکوری بارے ان انشاءاللہ رحمت یون سے رحمت دانا سامشی یون چاہ دی انشاءاللہ آتا امید یوت کی نمکور سی دران یون میت پی قریب قریب دخصا فا کھالوں دا نگا دخصا نگا دی کھامے کرنے دے نگا دیو چی ترین یون سپین دیو چی کھالوں سو دے یانتر ساشی دے nga so de ante de du che kha duk de du che kha de yang achi samdul de si jage ka nga du le yong spinang du nga chi di road ti gan gen la qabristan la che road inang chane le ha zanga di sak pa kha me kana kam se kam 100 200 foot nga du le di ge yong spin di nam khori ha chal lin mi fia chane du che barani rahmat lung da yong se do khuda ni mami she zika alhamdulillah dun mu'minin la request bet ye de sos دیوڑون پرمننٹ غتا یادگار یق پیفین اردنیا استعمال سے چیت نیمنگ دا چاہے بوسائن چاہے بموئن چاہے سرمائن چاہے سنچین ودن یوٹیوبیاں سوں سن ہلوی اکبر خانی می تخت کا یہ سوں مچن دے کا سارج بس دے کا ستا سے دے آئے سوں مچن چینل پی کا سیکسپریٹ بوس دیا نو ایتی مجلیس یوت دیا یوں میں شہادت فاطمہ تو زہرا مجلیسی یا سو مچن دین لو حدیث ہدایت یوت ودن اتی یل لنگ گا قسمی میرا و رازری و ماما نی زری و دون اسکول لا آیا پروگرام ری دنیا نو اچن مون کا کفنون سغی فی لا دنیا نو کا یادگار فی و ری لنے دو یوٹیوب کے تاس یوتا مہربانی سول تھون اچک مہربانی دول سیکسپریٹ بسے لائک بسے سن سو کلب کو سو الحمدللہ تعالی دیس نم کو یوں سیت wa mi mang la gen thol la chasa nas nga basi chacha snanga basi yong cha nam khori ga yul mang ma ruti hadisi mushila cha ta de ja ju basi kam chyo se tangor der si pani khar se ti jagon yo rudyo se jawan bomang is sargal binang chana meherbani dare ya somchna uti government division sang ko dring sak pa ot na ya somchna la mi gaskil sik daksa suk pa yong se duje nam khori yong se tang alhamdulillah khuda jin tang la sering sik خدا جن تنگ لدی تو کلاس کن باید پی توفیق سون شک الحمدللہ انتس دیرین چاک پا اتنا کھیرے روٹ نا کھیرے گاگا خصیص چی مانو چک پا نگا چان لدیو چی گیا سون مچے نا فیسلٹی سون سید گاڑی یک مچی چک بس نگا چا بریک مچا دیو چی لامون فیاق سے گین تول لا نگا چا ضروری نگا چا میمانز غریب آواما نگا چا لگو شسان یوت بڑے سے بڑے نیتون لنگ زیرت مہربانی بس دیونی کا خیال جاک سے دینا ہم کھوری نیانو مخصوصی دیونی انو بل روخ زر تان سے جیسے بھی تان سے لامن کلیر جاک پکو سو جاک سے یو تان یو تان الحمدللہ جاک سکان پر بہت بہت شکریہ آنگا چان غریب عوامی زینتی بار انشاءاللہ خدا یرسان وزاعت رگز بھی کن ینتی ترقی بار ینتی ایمانی بار ینتی عمری بار ینتی ہر لحاظ سے آنگا چان انشاءاللہ استماع سے دعا آنگا چان غریب عوامی شدیانو نجاریت ینتی شدیانو آنگا چان اللہ انشاءاللہ دی مددن لیٹ در بون گچن غریب می امام مور گوسیت عوام غریب عوام گنگمار گوسیت امیر لان گوسیت روٹ اسکور پو یسو مچن سو ان گنگما فن ملا شی نام مہربانی گا شرما سن سی گا یاک سکتے چھت گا زر می اوت گا ڈیلیوری چھت مہربانی جو یسو مچن سولا فلپ نہ سن سو کار مہربانی خصوصا صاحب ڈویژن سان کو مقام افسر تمام ہر یسو مچن ڈپارٹمنٹ لا شکریہ زر چاہے کرگیل اندراز ان چکر چکتان ان گین یسو مچن ایچو گین پمبر برسو وغیرہ ان تھزگام وغیرہ ان سنکو سر سنکو یا سو مچن پنی خر وغیرہ ان مہربانی دل لمن گا چاہ دیو چوک لا درنگ سک پچا سے ہوتا دن افتک پلا مہربانی بسے دل لمن گا چاہ دیو چولر دمو بسے دی اتن گا چاہ دیو چولر دمو بسے ہندوستان گورمنی افسران کو نس ممبران انس ہر ڈپارٹمنٹ افسر انس دیا چوک لا جاپ کو سکھ شکریہ والسلام علیکم درنگ نام کور پودیو سیوں سے دن لین ٹھیک بستا سے دعا بچا ہوشیار بس دکھ چاہ گن لا چھتنا تھول لا یوں سنا چھتنا یوں سنا دیونے ہوشیار بس چھا گا منا چھا حد بس دی پھیا گا یوں سن ہک بیل ہلوی اکبر خان کھری کھا میں کنا
سو دو سو قدم يا سو مچن نغه دوله سمدول دې سي جګه کا جه سني هټي نه گنسا مرحوم دونه گنسا سمدول دې سي ضرر پک نغه لوغ زون سپين ترانګن چې من دو سان لا لوغ زان يون سپين سوك لوغ ان يون سكه مان لام شيخ سي دوك لهذا ميمانس گنتول شتا نس نام بس دوسيا والسلام عليكم ورحمة الله وبركاته. استماع سي دعا تمام مؤمن مؤمنات افاد مريض تمام غامي فيا هر وقت ان شاء الله دعا مت بن سايو دعا يسو مچنا جاري جاچا. والسلام عليكم ورحمة الله.